الحمدللہ والعاقبۃ للمتقین والجنۃ للمهدین صلوات سونے لے بھائی بیس بنا کے نا تھوڑا جی آواز زیادہ کر دے سلوات پڑھو مل کے بلند آواز نال سارے سارے السلام سید الانبیاء مرسلین سونا سنتے پہ ہو اور ٹائم بھی ایسا ہے سارا دن ساری رات واہ واہ بول بول کے عزادار تھکے ہوئے لیکن میں کوشش کرتا کہ ہر ماتمی دعا دے وے جے تواڈی اجازت ہوئے کہ قصیدہ علی بادشاہ دی عزت تے پڑھ تے حسین دے زدار میرا ساتھ دیندے ہو اور یاد رکھنا معصوم فرمیندن زبان اوہی چنگی جی مسجد اچ بولے یا ساڑے ذکر اچ بولے بندہ چودہ دا لنگر کھاندا ہوئے بولے نہ کوئی نہیں سکدا تواڈی طبیعت ہوئے تے قصیدہ پڑھ بابا جی اجازت ہے ایک سلوات پڑھو قصیدے علی مل کے بلند آواز نال سارے او علی مولا لو بھی جرا ستا جگہ علی مولا غازی عباس دے واسطے سرگو دیا لو حق بنے رکھنا نہیں نہ بنے داجے وچ پا کے رکھ علی مولا علی جنا مولا بولے بھائی علی علی مولا زمانے میں تیرے اس گھر کے کیا رہنے کوشش کرنا بھائی میرے نال ہاں نہ کرنا تو میں سلام کر کے جا رہے ہیں ہاتھ بلند کر کے بولو حیدری دو جنارا حیدری تری جنارا حیدری چوتھ نارا سر کر دے گل کری آ گیا علی مولا زمانے میں تیرے اس گھر کے کیا کہنے علی مولا زمانے میں گل میری مات نہیں ملے تیرے اس گھر بہت مہربانی بہت مہربانی بابا جی اپنی نوکری پوری کر دا بابا اختر شاہ جی مالک صاحب قائم رکھے اپنی نوکری پوری کر دا اپنا اپنا حصہ ہوں دے علی مولا زمانے میں تیرے اس گھر کے جڑے بندوں اپنی چپ تے مانے میں امام رضا دی خیرات تے بڑا مان غازی عباس دا واسطہ سر جانا بھائی منت نہیں دل اکھ تے بولنا انج بولی چودہ راضی ہو جاون حماد واسطے نہیں ذکر واسطے بولی جہاں سرور بھی رکتا ہے تیرے اس در کے تسی تھوڑا جے میرے نال رلنے تے میں اگے جانا ہے جہاں سرور بھی رکتا ہے تیرے اس در کے کیا کہنے علی بادشاہ کس عزت دا مالک کس شان دا مالک سر جن دی گل کری آ گئے ہم کا گوہر ہے
بات بھائی کیا بات بھائی کیا بات بھائی میں لفظ دیا لگا کہ بلا بندہ مات نہیں ہوئے بولے نہ ہو نہیں سکتا دیکھنا میرے پاس گل کر کے آتا ہوں یہی بہت مہربانی بہت مہربانی جی حسین بادشاہ وزا رکھ آؤ شیر پڑھنا جانا جی تاری اجازت ہوگی تو اگلا شیر پڑھ لو سرکار محمد مصطفیٰ بادشاہ کا فرمان الحسین منی و انا من ال فرمان زین چلے بادشاہ دا مالک زندگی دراز فرمان علی مولا زمانے میں تیرے اس گھر کے جہاں سرور بھی رکتا ہے تیرے اس در کے کیا کہنے ویکھنا میرے پاس کون سیدہ کون طاہرہ کون عابدہ کون زاہدہ لال میں نے ویکھی یار حسین دا واسطہ ایک لازم میں نے ویکھنا بھائی کون سیدہ کون طاہرہ کون عابدہ کون زاہدہ جہاں کو رزق دیتا ہے میں نے ویکھنا حسین دا واسطہ جہاں کو رزق دیتا ہے میرے حیدر کے کیا کہنے ویکھنا میرے پاس گل کر پیادا زمانے بھائی نو باہر لے چال وہ بھائی آواز کھولنا پچھلے کوئی گل نہیں تو سلوات پڑھو مل کے بلند آواز نہ لالے محمد دی ذات اب جی ایک شیر پڑھ لو مگر لوڈی جی ماتمی دی طبیعت ہوئے تو میرا دل چاہتا ہے کیونکہ میں ماحول ایسا بنے کوشش کرتا ماتمی رل جا نال کیونکہ تھوڑا قصور بھی کوئی نہیں ٹائم ایسا ہو گیا ساڑھے ترے کا ٹائم ہو گیا رات لیکن میں کوشش کرتا کہ میرا دل چاہتا ہے قصیدہ میں تھانوں سائیں منظور صاحب کا سنا قبلہ سائیں منظور صاحب کا قصیدہ پڑھا سی کیونکہ ماحول ایسا بن گیا بابا جی میرا دل چاہتا ہے بابا جان ماتمی تو دعا لوا تو طبیعت ہے سائیں جی کا قصیدہ سنا
मेहरबानी बहुत मेहरबानी बाबा जी बादशाह जी रट्टा लाया बंदिया सानू जन्नत मिल जाए सानू जन्नत मिल मैं सलाम करके जा रहा सानू जन्नत मिल जाए कभी कभी मजमा बन के नहीं कौम बन के साथ दिया करो मालिक दिन के दिना फरमावे आओ सर जाना दिन मात में बैठे हो तुहाडी ताई दी जरूरत है लोगा दिन सानू जन्नत मिल जावे जन्नत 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 रट्टा लाया कि हम पैसे दे दुआ करो जन्नत मिल जावे आज तेन मछुरा दे के जा रहे हैं شیر میں اوپیا پڑھدا اے علماء دے درمیان کھڑا شیر اوپیا پڑھدا جندے تے مجمے کھڑے ہوئے ہن ماتمی نہ بولے تے پھر کون بولے تھانو غازی عباس دا واسطہ انج بولنا چودھر علی ہو جاون بابا جی لوگا دل علی ولی اللہ ختم ہو جاوے میرے وکرم بھائی جان لوگا دل علی ولی اللہ بابا جی ختم ہو جاوے